السلام عليكم البنات، كي راكم؟ لاباس عليكم؟ مرحبا بكم. الله يجعل يكون هذا النهار زوين ومبروك عليكم على جميع المسلمين ان شاء الله. اليوم توجور راني ناولي تاج، باغي نقدم لكم لا روسيت تاع دوجوردي. باغي نديرو بريوش بالبرتقال. قعدوا معايا، تفضلي. Salam, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va faire une recette, une brioche à l'orange. On aura besoin de 400 grammes de clémentine, un verre de lait, la levure boulangère, du beurre fondu et vous rajoutez 2 cuillères à l'huile, 3 œufs, une levure chimique, une pincée de sel et du sucre. Et après, il nous faudra de la farine. قعدوا معنا البنات، قعدوا معايا دوك نوريكم لا سويت. Et aussi, j'ai oublié de vous dire, mais il y a des clémentines où j'ai laissé la peau. Il y en a 3 ou 4. Et maintenant, on va les mixer. صافي هاد البرتقال كاين اللي تقلعوا لها القشره، وكاين بحبات تخلوهم بالقشره تاعهم. دوك نميكسوهم وابخي نعاود نرجع لكم. شوفوا رانا درنا هنا البرتقال وزدنا 3 حبات تاع البيض هنايا. Maintenant, on va rajouter la levure. تزيدوا مع ديروا له داك التشينه و3 تاع البيض، وتزيدوا لا ليفور، وزيدي الكاس تاع السكر. زيدي صاي سي بون صاي. ensuite زيدي الحليب، دوك نميكسوهم كاع لو تو ونعاودو نرجعو لكم. Regardez, maintenant on a bien fini de mixer. Maintenant on va prendre pour éviter les grumeaux, on va faire ça. صافي دوك ميكسينا لو تو، دوك نقعدو نصفو فيه. عاودي حطيه وديري بالمغرب باش يهود لك هادي تاج، حطيه تما ابخي هكا باش يهود. دوك هاد الجو اللي درناه، التشينه ولا البيض والخماره والحليب والسكر، دوك كاع نصفوهم باش ما يقعدولناش هذوك البقايا تاع التشين. ابخي نكملوا لا ريسيت. Là c'est bon, on a bientôt fini. Là c'était la dernière. ها هو صفينا كاع هذاك الشيء اللي بقى من هذاك الجو اللي درناه. ها هو وين خلاص. ديري هنا، ديري هنايا، ديري كلش تما، حطي كلش تما باش هاهي وينه. دوك نديرو فيها ديري فيها قصه تاع الملح. وي نديري فيها هذاك الدهان aussi. صاي سي بون صاي. هاهي وين راها تزيد غير بشويه. هي تعرفي ديري كسكس صافي. Ouais, un peu. En fait, moi, comme j'ai vu, il faut d'abord mettre les oignons. Pas ça. Oui, voilà. Après, tu mets la viande. Comme ça. لا ديري قبل الزيت. Oui, bah oui. نسيتي هذا. خلطي بيان، خلطي. هيا كملي. Après, tu mets la viande. Après, tu la laisses cuire. Après, tu mets les légumes. ديري les épices. Oui. Et oui, mais la pomme de terre, tu la mets après. Oui. Parce qu'après, elle va devenir comme de la purée. حنا في الكسكس تاعنا نديرو البطاطا. انا كي ما ناكلش الكسكس فيه البطاطا كلي ما كليتاش. صافي كاع متعلمين باش الكسكس كاع يبغوا فيه البطاطا، نديرو فيه الخضره كاع وميم طون البطاطا. نديرو الكابويه الحمراء هذيك ونديرو الكابويه الخضراء، القرعه ولا الكابويه الحمراء. Comme vous voulez en fait. حنا ترمي الحمص قدام، ترميه مع اللحم باش يطيب. كي تشوفي اللحم طاب
ديري Les légumes. ديري لي ليغوم. ديري اش ديري في الطعام؟ Moi, je mets des carottes. هم؟ Après, en fait, tous les légumes que vous voulez. مي الكابويه الحمراء القرعه ولا البطاطا تخليهم حتى من Ouais, à la التالي fin. وتطحني حبه طوماطيس. Ouais. Parfois, il y en a, ils mettent du poivron. ديري تطحني الطوماطيس وترميها كاع من التالي فوق الخضره. هي وتخليها طيب. Là, c'est bon, on a bien tout ramassé. Maintenant, on va le laisser reposer quelques minutes. On verra combien de temps. خلاص دوك راه المده تاعه وديجا راه يطلع. نخلوه دوك يخمر شويه ابخي دوك نقطعوه في لي بلا. نقعدوا معنا ابخي دوك نعاودو نرجعوا عندكم. encore واحده اخرى Je vais vous faire une autre, regardez. Vous faites ça. Il y en a. جيبي من يدي قربيهم هكا ما تخافيش من العجينه. وي Là, regardez. On prend des pépites. C'est pas grave. صاي سي بون ما تكتريش. Laissez tomber. وي Là, c'est bon. Et vous faites ça. Pour comme ça reste bien fermé. Parce que si ça reste ouvert, bah, le chocolat il va fondre à l'extérieur. Après, vous posez. Il est bien fort. Oui. Pas avoir peur de la pâte. سيري عليها باش ما تنحلش. Là, je trouve qu'il y en a un peu trop. Vous faites comme un cercle, comme ça. Vous posez ici. Et là, vous fermez bien fort. وين البلا هما دارت فيه دوك نديرو البلا لا دوزيام بلا. هذا دوك باسكو كي يطلع هذوك البلا هذا ما ديروش وحده حدا وحده. خلو شويه الاتساع بين الحبه والحبه باش كي يطلع ما يكونش هكا مدكس. Là, c'est bon, on a fini, on va le mettre à cuire. نو مازال من. Ah oui, pardon. وي مازال نخلوها تطلع شويه ابخي نديروها في الفوق. دوك نديرو دوزيام بلا. Et aussi, quand vous avez tout fini, vous pouvez mettre des jaunes d'œufs au-dessus. Et pour décorer, vous pouvez mettre des pistaches, des amandes. هادي حتى من يطلع. Oui. كي تبغي ترميه في الفوق ديري الصفر تاع البيض وديري مع شويه تاع الخل ولا قهوه ولا حليب. سي ميو كي ديري شويه تاع الخل مع هذيك الصفر تاع البيض. Oui. وتطليها بالبانسو من الفوق وديري دي بيستاش ولا ديري لوز ولا ديري سمسم ولا اي حاجه اللي تكون. Pour décorer en fait. وي باش تجي الحبه. Aussi, il y a plusieurs gâteaux que vous pouvez faire. تعرفي لي كادو الاخرين Ouais. ان شاء الله. سيري على العجينه ما تخافيش منها العجينه. Comme ça. وي هكا يحطيها. نو ساي نو خلاص. Maintenant, on a bien laissé reposer jusqu'à ça gonfle. Et là, j'ai pris 2 jaunes d'œufs. Je les ai mélangés avec du vinaigre. Et on les étale. Comme ça devient doré après la cuisson. درنا زوج صفر تاع البيض ما تكتريش في البانسوريتاج باش ما يدفكش. ودرنا معاه شويه تاع الخل باش يقلع ديك الريحه تاع الاخر تاع ريحه البيض. ابخي نديرو شويه تاع الجنجلان السمسم من الفوق. وكل واحد كما يبغي يزوق كالي يبغي يدير اللوز ولا بيستاش ولا قرقاع ولا. Sinon, vous pouvez laisser nature. كالي يبغي يدير السكر. كل واحد كما يبغي. Regardez, je vais vous montrer. Prenez un peu et vous mettez au-dessus. Comme ça. Pas trop aussi parce que
Voilà quoi. Après là, quand vous avez tout fini, vous les vous mettez dans le four. Là, regardez, j'ai bientôt tout fini. Et aussi, le degré, vous mettez 180 degrés. Et en fait, vous mettez mode ventilateur parce que il y a des fours où ça prend du temps à cuire. Et il y a des fours où ça prend pas de temps. Et là, vous laissez jusqu'à que ça devienne doré au-dessus. كل واحد والفوق تاعه، كاين اللي يطيب بالخف وكاين اللي شويه ثقيل. وماذا بكم الفونتيلاتور سي ميو باش يحمر من الفوق، ديرو 180 باش يطيب من الداخل والفونتيلاتور. واللي ما عندهاش الفونتيلاتور يدير 180 ويعس الكاطو. كي يشوفه حمار، كي يشوف الكاطو ولا دوغي، هي هذيك يكون وجد. C'est bon. سي بون. Là, on a tout fini. On se retrouve après la cuisson. داكور ان شاء الله. هوا صاي وجد البريوش، ورانا درنا بريري تاع لاتاي، وكما كتشوفوا خرج شباب وخرجت لي شحال محبه وخرج خفيف بزاف بزاف. Regardez là, en fait, il est tout léger. Et en fait, c'est pas pâteux. Et dedans, on voit le chocolat. Le chocolat, il a fondu. هاهو كي جا البنات، Et il est tout mou. Il جا est tout خفيف fluffy, وما voilà. جاش معجن. Et aussi, quand tu l'ouvres, il est croustillant.